السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ءَ اتاں سید لبزانکی کاروان ءِ یوٹیوب چینل ءَ۔ بیائے مروچی من شمارا یک انچیں مردمی ءِ حقیقتیں کسہ یے بابت ءَ گوشاں کہ گوستگیں 30 سال ءَ چہ وتی لوگ ءَ چہ دور یک جنگلی ءَ یک درچکی ءِ تہا زندگی ءَ گوازینگ ءَ۔ لہتیں مردم وتی زندگی ءَ دگہ مردمانی زندگی ءَ چہ الگ گوازینگ لوٹاں۔ سنگتاں، مرچیگیں ویڈیو ءَ من شمارا یک انچیں مردمی ءِ بارے ءَ گوشاں۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ سنگتاں، مک ڈاج یک انچیں مردمے کہ 30 سال ءَ وتی سیاد و وارث یلہ داتگاں و یک جنگلی ءَ یک درچکی ءِ تہا نشتا۔ اے مرد ءِ لوگ امریکہ ءَ بیتا و 1991 ءَ چہ پیسر اے مرد یک عام مردمے بیتگ۔ اے مرد امریکہ ءِ آرمی ءِ توکا یک مکینکے بیتا۔ اے مرد ءِ وتی لوگ جاگہ، جن و چک بیتگاں و سنگت ساتھی بیتگاں، بلے یک روچے اے مردا وتی زندگی ءِ بارے ءَ یک عجب فیصلہ یے کت۔ ایشی ءَ وتی سجیں چیز یلس دئیگ و یک جنگلی ءَ زندگی گوازینگ ءِ فیصلہ کت، بلکہ اے دنیا ءَ چہ باز دلگران بیتا۔ و یک روچے اے مردا وتی جن و چکانا وتی فیصلہ ءِ بارے ءَ گوشت۔ 1991 ءَ اے مردا وتی لوگ، وتی گد، وتی پچ، وتی پیسہ سجیں یلس داتاں۔ اے امریکہ ءَ یک جنگلی ءَ وتی زندگی گوازینگ ءَ پہ در اتک۔ و اے مردا جنگل ءَ رسگ ءَ رند اے فیصلہ کت کہ مرچیگا چہ رند من چپل تک پادا نہ کناں، جنگل ءَ بے چپل ءَ وتی زندگی ءَ گوازیناں۔ سنگتاں، گوستگیں 30 سال ءَ چہ اے مرد وتی لوگ ءَ چہ دور یک جنگلی ءَ یک درچکی ءِ تہا نشتا۔ اے درچک باز مزنیں درچکے، ایشی ءِ توکا اے مردا وتی لوگ بنینتا۔ اے مرد ہمدا وارت و ہمدا وپسیت۔ ورگ ءِ تہا اے مرد زیادہ تر جنگلی میوہ و جڑی بوٹی وارت۔ و ایشی ءَ چہ ابید اے مرد شکار بھی کنت۔ اے مرد روچ مرچی تک وتی لوگ والیانی پوٹو ءَ چاریت و اشانا یاد کنت، بلے نی جنگل ایشی ءَ وتی لوگ کتگ۔ وہدے کہ جنگل ءَ ہئور بیت، اے مردا ہمے درچک ہئورا چہ بچینیت، بلے اے مردا گوستگیں چنت سالا چہ یک کاروبارے ہم جنگل ءَ بندات کتگ۔ اے مرد مردمانا جنگل ءِ تہا زندگی گوازینگ ءِ طریقہ سوج دنت۔ اے مرد ءِ قصہ نیشنل جیوگرافک چینل ءَ ہم اتکگ و ہما روچا چہ اے مرد باز نامدار بیتا۔ و بازیں مردم ایشی ءِ کرا جنگل ءِ تہا زندگی گوازینگ ءِ طریقہ سکگا کایاں۔ اے مرد گوشی کہ من جنگل ءِ کنڈ کنڈا چہ سرپداں و جنگلی جانور من وتی سنگت بنینتگاں۔ و اے مرد وتارا جنگل ءِ یک حصہ ئے سمجھیت۔ گوستگیں 30 سالا چہ جنگل ءَ زندگی گوازینگ والا اے مرد ءِ قصہ یک عجیبیں قصہ ئے۔ و سنگتاں، اے یک حقیقت ءِ قصہ ئے۔ اگاں شما ایشی ءِ بابت ءَ زیادہ سرپدی لوٹتاں، گوگل ءِ تہا ایشی ءِ نام ءَ سرچ بکنتاں و شمارا زیادہ سرپدی دست کپیت۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب و گھنٹی ءِ نشان ءَ بے حال مکنتاں، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ۔